Alors me revoilà mes amis, rebonjour, salam alaikum خوتي وخواتاتي. فوالا اليوم غادي نعاود نوري لكم واحد الوصفه مغربيه. ديك الخطره ديتكم للطليان درت لكم الكاليروني، واليوم نغدو عند خوتنا المغاربه غادي نديرو سلو. فوالا دونك سلو كاين اللي يلغوا له السفوف، هذا يديروه للنافسه ولا يديروه بزاف في رمضان. فوالا باسكو فيه منفعه كبيره، فيه بزاف لي فيتامين. دوك نوري لكم. فوالا هنا فوالا درت 1 كيلو دو فارين، راني قليته في المقله بحال كيما حنا غادي نهضر لكم شويه بالمغربيه، بحال حنا من نعملو قنته. فوالا ونقليو السميد. فوالا دونك لا سي لا فارين راني قليتها. شتو التلمسانيه ما جاتش بصح زيفطت لي وحده بنت عمها كيريكا جميله. الحمد لله وانت بخير. ايوا مرحبا بك. يسلمك. فوالا سمعت بيا راني عامل لا كونفيتور تاع التشين، نوريها لكم. شوفوا هي جات تدي حقها، ما يطلقوا والو هاد التلمسانيين. هاد صحتك اختي، كي راكم؟ الحمد لله. كي راهم عزمنا عليكم؟ الحمد لله. ايه ونحبوكم غير بخير. الو خوتي وخواتاتي، دونك هنا قلت لكم باللي راني قليت كيلو ديال الفارينه، اللي يبغي يدير قل يدير قل. فوالا انا راكم شفتوا التلمسانيين يطيحوا عليا باه يدوا حقهم، اوبليجي نكثر. فوالا انسويت بصحتك اختي. هنا عندي كاس ديال السمن، c'est du beurre clarifié. Là, j'ai 1 kilo de farine que j'ai fait griller à la poêle. Je parle en arabe et en français pour que tout le monde y comprend. Là, j'ai un verre, regardez, d'eau, moins un doigt. Moins, regardez. Voilà. Terre, voilà. Terre, semaine, du beurre clarifié. Là, j'ai fait fondre une plaquette de beurre et il faut enlever tout l'eau. Il faut mettre vraiment que le beurre. Enlever l'eau et le beurre et le lait qu'il y a dans le beurre. Là, j'ai à peu près 700 grammes d'amandes. Là, megli, que j'ai fait griller au four. Là, mes amis, j'ai un bol, l'équivalent d'un bol de graines de sésame blanches et marron que j'ai fait griller. Là, j'ai 2 sachets de sucre vanillé. Là, j'ai du miel. Là, عندي regardez un petit peu, c'est de la gomme arabique المسك الحرة. voilà راني طحنتها. voilà en arabe c'est مسك الحرة، غير la moitié d'une cuillère à café. Après c'est facultatif les gens. C'est pas une obligation, c'est facultatif. Parce que c'est pas tout le monde. هنا عندي une cuillère et demie de cannelle en poudre. وهنا عندي حبة طيبة مطحونة. وهنا عندي النافع وشوية تاع زوجة الطيب درتها فوقه. Alors c'est l'anis, l'anis, le fenouil, la cannelle, regardez, la cannelle, l'anis, le fenouil et un petit peu dessus j'ai mis de la noix de muscade, vraiment très peu. Voilà. Là, 2 sachets de sucre vanillé. Là, de la graine de sésame blanche et marron que j'ai fait griller au four. Mes amandes, elles sont grillées. Voilà. Là, j'ai des amandes effilées que j'ai fait griller pour avoir le croquant. Et là, j'ai de la poudre de graines de sésame marron avec du comment ça s'appelle, avec des graines de lin, mais c'est facultatif, c'est pas une obligation. C'est surtout il faut mettre des graines de sésame que vous faites revenir bien au four ou là dans une poêle et que vous faites griller et que vous hachez bien comme ça. Voilà. Alors bismillah ala barakatillah. Donc le secret c'est au moment de moudre les amandes. Quand vous moulez les amandes, il faut vraiment qu'elles lâchent leur huile, leur gras. Bismillah, ala barakatillah. Allahumma salli wa sallam ala nabiyyana Muhammad. Voilà. Alors, regardez. On va faire ça. Bismillah.
Alors, pendant que les amandes راهم ينطحنوا, on va commencer الخليط تاعنا. Alors, بسم الله. Ça, c'est les graines de sésame اللي قليتهم وطحنتهم. Ça, c'est le fenouil en poudre. النافع. Ça, c'est l'anis. Avec ma touche de noix de muscade. Ça, c'est la cannelle. Ça, c'est le sucre vanillé. وهنا c'est المسك الحرة. Voilà, donc on répète, j'ai mis tous mes aliments, tous les ingrédients que je vous ai donnés, je les ai mis sur ma farine. Et je continue à hacher. Alors, je crois que j'en ai trop mis dans mon robot. Attendez. Parce qu'il faut vraiment que mon robot, mes amandes, c'est ça le secret. Mes amandes, elles lâchent le gras, elles lâchent leur huile. Donc, quitte même à le faire en 2 fois. Voilà, vous en enlevez un peu, Inch'Allah. Voilà, bismillah. Voilà, je voulais être rapide. Et de faire trop vite, on fait des bêtises. Alors. Voilà. Ça, pendant le ramadan, le soir, c'est plein de protéines, de vitamines plutôt. Voilà, c'est très bon. Vous pouvez rajouter des noix, des noisettes. كل واحد والذوق تاعه. Voilà. Il y en a qui rajoutent un petit peu de حلوة الترك. Voilà. Là, normalement, ça devrait aller. Alors, on va le mettre en 2 fois. Voilà. Allez. Là, on va commencer à mélanger tous les produits. Encore, hein? Bon, après, ça monte, ce qui Ouais. fait ça. Alors, attends. Voilà, regardez. Servez-vous d'une maryse. Voilà. Il faut vraiment que... Voilà. Que ça soit haché jusqu'à qu'on voit que ça devienne une pâte, en fait. C'est ça le secret du selou. Alors, normalement, là, on est bon. Voilà. Voilà, je veux la texture que vous devez regarder. Il faut qu'on voit que ça soit gras huileux. Voilà. C'est ça qui va nous aider à donner ce goût à notre sello. Alors, voilà. On va le verser là. في امان الله سلامه ثانية واه جات. سلم ثانية جات زايفة صاحبتها وجات. ثم اليوم عندي زوج. نحسب لا غير صاحبتها. كيريك. فوالا الو اليوم في زوج جاو. واه ها عباد ربي. ايوا اسم يعمل الميت في غسالو. فوالا شوفوا. الو اليوم درت لكم بركوكوس توتالور زي فتاه لكم ودروك سلو زعما غير اللي ما بغاتش تولد اليوم. سمحتوا الشيرات. هيا اللي راه منيرفيها راجلها تقول له راني نفسه. Voilà.
انسويت دروك نطحنوا الجنجلان. فوالا بسم الله. Tu laisses un peu, non? ونخلي شويه هكاك باه للقرمشه. فوالا فوالا فوالا. والاخر نطحنوه شويه. فوالا Ça, c'est les graines de sésame. Alors là, voilà, c'est les graines de sésame. Voilà, راهم طلقوا الزيت تاعهم. Voilà. Voilà, ما شاء الله, ça sent très bon. مع اللي كانوا مقليين. Voilà. تلمسانيات شافوا البركوكوت جاو يجروا. Voilà. Allez, bismillah, على بركة الله. ودروك, après on peut rajouter des noix, on peut rajouter ce qu'on veut. Alors, تلمسانية شمت بركوكوس لغات لحبيبتها بنت عمها تلمسانية كيفها قالت لها روحي نصدموا لابد يشدنا. سمنا عملوا. Voilà. Alors, bismillah. Maintenant, voilà, regardez. غادي نضيف الدهان هو الأول. Voilà. فوالا راه باقي فيه الحليب ما نديرهش. ودروك غادي نضيف السمن. انا ما بغيتش ندير غير السمن باسكو سا فا اتر ان تي بو فور ان غو، سي بور سا خلطته مع الدهن. فوالا بسم الله على بركة الله، لا حول ولا قوة الا بالله العلي العظيم، وهو على كل شيء قدير. يا ربي تبارك لنا فيه. فوالا تقدروا ديروا الوصفه شويه صغيره، انا لا غالب تلمسانيه تيشاركوا وبليجي نعطيهم حقهم، سبور سا كثرت نعرفهم يطيحوا عليا كي الويسي. فوالا فوالا. الوغ كاين اللي يبغيه مشمخ بزاف وكاين اللي لا، انا نبغيه مشمخ بزاف. فوالا سي بور سا كثرت له. فوالا فوالا شوفوا راني بسسته. فوالا بيان. فوالا واحدة مدت يدها. يا بردي قلعي مقاطعك. جاي خويا يسلمك ربي يخليك. هذاك راه عاد ما دارش الميان. عاد راني عاد ما درتش الحسن. دير الميان. الله يسلمك جارتي، دوك نعطيك حقك ملي شكرتيني. يعطيك الخير. يسلمك، انا نبغي اللي يشكرني يا بخي. انا بالخف يدوا لي كاع صوالحي غير يقولوا لي كلمه زينه ما تكلش. فوالا وشوفوا كي غادا. ايوا دابا اليوم رانا في المغرب عند خوتنا المغاربه. فوالا هذا الريحه ما شاء الله، وهذا فريمون ينفع للصحة، سورتو في رمضان هكاك تتسحروا بيه تو. نقول لكم حاجة، يكون عندكم لي فيتامين لي سونس لكاع النهار. فوالا فوالا. انا خوتي وخواتاتي راني زدت الحسن باسكو كاين اللي يبغيه ناشف، انا ما نكذبش عليكم نبغيه طري، نبغيه فوالا. دونك الوغ au fur et à mesure voilà. moi j'aime quand il fait une pâte. il y en a qui l'aiment مرمل، وانا نبغيه من يكون معجن، كل واحد والذوق تاعه. فوالا ما شاء الله تبارك الله. يبارك ايامك جارتي، غادي ندير لك حقك في قابسه.
رمضان رمضان جارتي واختي شتو اللي تصح ودرت لك لا كونفيتور دو بواغي دورانج مهمه ربي يشد لي في جوارين يخليهم لي ان شاء الله ونتلاقى نكونوا متجاورين في جنة الفردوس يا ربي امين. ها راك تقولها لي علاش كونتي با ميم ولا واش شتا هو؟ علاش ما كنتش باغي تمد لي لا نمد لك جارتي يا بردي ما تجينيش الماكله بلا بيكم. راك دير في لا بيبليسيتي لا لا جارتي نعطيكم زوج اليوم. يا بردي. سا تو ديرانج با جبت صحبتي لا لا معليش راكم تجريسيو زواريني راهم يجريسيو نخاف. Voilà, là on le mélange bien. Voilà, là on le mélange bien. Voilà. Regardez, moi je l'aime quand il fait une boule comme ça. Voilà. Et il y en a, ils le préfèrent مرمل. كل واحد والذوق تاعه. غادي نعاوده. Je vais bien vous le présenter et après je vous le mets à disposition. الوغ خوتي وخواتاتي صاي الوصفه تاعي كملت راني وجدتها والتلمسانيات راهم يقارعوا باه يرهجوا باش يشربوا لاتاي افيك باه يشربوا لاتاي مور البركوكس. شوفوا فوالا ان شاء الله تعجبكم الوصفه. ابخي شاكاين فوالا بوفيس لا ديكو ولا ديكو تبقى اختياريكم. اختياريه اختياريه. فوالا شوفوا المول تاعي. فوالا Il a mis des amandes فوالا جي مي دي زاماند او فون وحطيت السلو تاعي وعاودت قلبته. فوالا ان شاء الله تعجبكم الوصفه وديروها. وهذه السيمانه ان شاء الله غدوه لا بس غير غدوه ان شاء الله ندير لكم وصفه واحده اخرى بقدره الله. ربي يفرحكم ان شاء الله تصوموا خوتي بالصحه وطول العمر. فوالا وعرفوا باللي رمضان عباده ماشي غير طياب. فوالا جو فوز امبراس جو فو سويت بيان دو بونور. تلمسانيات راهم مدابزين في الكولواغ شكون اللي تدي القوطي الكبير. فوالا غادي نعطيكم في زوج غير ما يبقاش يعطيك الصحة. امين ويسلمك وربي يخليك ويحيوا ناس تلمسان وسيدي بومدجن المغيط ويحيوا ناس الحنايا وناس الرمشي. وهذه تلمسانيه اللي جات الزوجه يقول لها جميله واختي ونبغيها بزاف وتخدم في السبيطار وربي يخليها ويفرحها ويعطيها مرها تتمنى ان شاء الله يا ربي. Voilà, je fais un gros bisou à tout le monde. Prenez soin de vous, on se revoit dans la semaine. Je vous aime.